سبحان الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ربي إنهن أضللن كثيرا من الناس. سبحان الله. سبحان الله. ومن عصاني فإنك غفور رحيم. الله. ومن عصاني فإنك غفور رحيم. ما شاء الله. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني. سبحان الله. زد فزد. ربي إنهن أضللن كثيرا
ما شاء الله. بواد غير ذي زرع عند بيتك عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة. ما شاء الله. فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات. سبحان الله. وارزقهم من الثمرات لعلهم يشكرون. बहुत अच्छे माशाअल्लाह. माशाअल्लाह बहुत अच्छे. माशाअल्लाह. रब्बना क्या अंदाज है कार साहब. فجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم. سبحان الله. माशाअल्लाह. लाजवाब बेमिसाल. रब्बना इन्नका तअलमु मा नुख्फी व मा नु'लिन. وما يخفى على الله من شيء
खूब कारी साहब, बहुत खूब। ما شاء الله. إن ربي لسميع الدعاء. ربي اجعلني مقيم الصلاة ومن ما شاء الله. ربنا وتقبل دعاء. سبحان الله. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين وللمؤمنين يوم يقوم الحساب. الله. وللمؤمنين يوم يقوم الحساب. الله ما شاء الله. بسم الله الرحمن الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الحاقة. الله ما شاء الله. ما الحاقة. ما شاء الله. سبحان الله. बहुत हंसी अंदाज है ما شاء الله. كذبت ثمود وعاد بالقارعة. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. ما شاء الله. بسم